دلتا مقبا هم إلى تلدو لدعانتا كوكفتو سيدا دوكتين ولا ليال أمد الصوماليا نموال بقبل كيسي بوجوغا وحا وقوايستا دعانتا مامل كيسي وحا أيان دراء يدو أولا جوغو 21 سنجل 2024 إن ماتا مامل كا عرونتين أي دتك لأي أي قويان وقالت ووحنا نعي كريم وحلوبا هيا نتك استمام الكود دعانتا أي كوهاي ستا وحوي فلاش أنو يسويديني وحوي مصير كعروت ومدى رير أوضل أما رير أوضل استي ما حي مقولي أن تريد كوليا مصير مقولي ما حال ربطان موحد ربطان إن ويلك لأويلك إن أموكو يتلنا ما حال ربطان قفك من آلك أي وإن كبير ربطان وحا أوربو وأبونا إخوة بدل وإنك إنك مدر ومرك أي إنك إدريك شوغا محبدا إنو شهريا وإنو شهريا إلي وحقلديهين وإنو شهريا إلي وحكسي أي قلوعان لكن أن إيرين كريم وأن بنان كريمان كريم وأن شهي كريم وحا أيكو باهيهين ولا ريال روح اللو باهيهي إن قفت بن آلكيهين وحا أمو باهيهي وشهي كريم وحا أمو باهيهي وحا ويهي تلقي إلا إلي نبعانك كقب صنو عروتين إلي نبتلت وضعتك لأينان أوليه نكي وحويني دقم بقى للموضة نكان دولي وايلا ندروفا هاي سامكا ندوت ربليا حتى دقم بقى حتى ندروفا هاي سانا واحد يستاقى يساقى ريعون أفكا يسيقى نكاقى ريسا كوية قديقة كسودة وين لها قديقة كسودة وين لسا واحد كسودة وين يا مانكس كولي من نايت ee ka awdada ay joogan insha Allah ramadan ee waxa kale oo aad uga mahad celinaya dhammaan intii kaano fatay dadka degay ee Soomaaliya ee ku taala gobolka awdada waxaan kaloo aad u bogaadinayaa dawladda Soomaaliya halka ay iska taagtay in badeena lagu qaato sidii marka soo roo waxaan aniga oo aan xalay dadka raacdo dadiyada wax bilisha marka dadiyada raacdo in ku joogsadaan hawlada iyo dalkooda iyo dadkooda yeeli noogan in maanta dadka Soomaaliya jooga sida uga dambareen dhulkeena inaan inagu uga dambana si ka adag tahay laakiin aad baan u fogaadinayaa dadiyada reer Borobe dadiyada reer Borobe ayaa kuwa seera iyo kuwa gabiley iyo kuwa meel kasta jooga ee diiday in badooda lagu qaato sidii yar waxaa lahay taariikhdu sideed iyo sideedii kuma bilaabay sideed iyo sideedii iyo kuwa isagaasi taariikhda furoogu inuu hooy jooga may bilaabin dadka raacay todoba boqol oo sano ayay ku difaacayeen iyo qatar waxaan leeyahay dadkii Soomaaliyeed ee ka xal u sameey kana damqaday meel kasta ay joogan xanuunka ay ku badan baan ku ka badan baan la qabna dadkeena waxaan leenahay waan guuleysanaynaa waxba ka dhigin jirna waxaan soo joogay ay u dhaba dadka soo joogay ee dadkeena ee koobii sagaashii ilaa dagaalada 88 soo joogay dad raaw oo yeeso ku shiri maanta ay isku xidhan baan baray waxa kale loo ka fayno dabeyl ma taale isla ninka ay isla ka hadla iyo ninka burca ka hadla ma taabanayo ninka boor ma kelmad ka ilaaha madaxa ma qosan yahay waxa ku yidhiya waxa madaxa ku yidhiya waa dadkeena siyaasadda ku jira oo la degay gobolkeena iyagoo qeybinaya dhalinyartii iyo dadkii aan u wadaalay inuu ku qabtaayo ayay u dhibinayaan caruurtoodi dad baa madeero ku xiran dad baa ku xiran baki dad baa gebile ku xiran cid alla cid wada shabajirta
وحنا خلينا هالروز اللي جوسنا شال عشان جوسنا كنا عروت اللي وفركنا إلى على الحب وايد وحنا الآن تاجينا إيش قصة أو كم كان يستفاد لنا البلاش بدون العيد ما يكون بيعنا نسوي شيء وأنت كمان شيء ولا نقولين إلى وضعية ثانية أو كمان شيء أنت كي يوحي الإسلام وهي يعني يمكن سنة هاي حتى لنوم إنه كفر كسره إنه رش الباب يتعنى سيرة كريم وحنا له وحنا سوي سامو حنا له ولتشوفسره وهي الله كلا هاي نقطة بقولها أنا كذا كم ده قال لهم شريتك ومتين يقول كذا يدفع له الله يرضى والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أفهمي سأكون أنا. Firstly, I just want to say, Somaliland is no more. Metro. Musubiri and Abi can dream about a sea. They can dream about a port. But they'll never get it, okay? The number one problem is how did you get here? How is another man selling our land? How is another man selling our sea? Siduku da'ai. Yeah? I'm gonna be honest, the fault lies with our parents. They let us down, they let the Kenduzi youth down. Today we have no government, no politicians, no nothing. Kenduzi needs a president, he needs a vice president, he needs a government, he needs parliament, he needs generals, he needs a police chief. All of them need to be Kenduzi. Inshallah, kul kira wa hawainina. Inshallah, ilayhi wa kum kulaysanina. Inshallah. لكن تماكن من السدين وما في أحمد كريم وما شو كبير بالنهاية وارمي شو بلا واحد كده واحد شيء واحد ولا كده
مرد به وطنی ماتی، وطنی رو آیه مسواره، وطنی رو آیه یا سواره، سیب مگاری سیب کنارم رو آیه سیب سواره، مگاه وحی یا پاکستان کردی که چی آگو بود کردی، ما تن پدر سیب کرد چون سیبی، مگاه کردی هستی آخر بود بود رانه ها دا، پس وحی ها تن که دی ماست در که دی مخوانا. دیگری آماده کن، تیم کامپر بیاری، مادر تلاش شریو، تو هایی که باوری، دلیل مگوران، دارندی و جیلیو، وقتی دوری آهنی، اینترنت هایت کوشیو، دارندی بچوگر، مادر تو فیلمیو، لفظ حیا بایان، دکوری سیمیو، مشوقم بدویان، سیمیا قطع آلا، دوباره چیلا، دربیت سیمیان، دایع لوگ تیمی، سیمیا تمیرا. Tujuh orang dahsha, cinti sinema tak kiri, tuhan orang kota, sinema itu ni adalah segala tujuha. Dan tiga beribu, mana dah untuk sote, bahu tu bawa, seti ke tuh, dah ada seti bawa ini, antara yang musoi, tujuh sekarang dah lahiru, anu tak sepanjang. Dan yang tiga kali, kat tiga teraga na, sekarang abi orang tua, di boleh agak ayah, dia keluar ikhli. إنه هو استرقنا هكذا فينا طول مغل إنه هي بصوتنا إنه هو حب الله يا عم ومرحلة كلا دون صومري ما تصدق أي قرن
إن لو باهن يهي إن غير أولا أي قعدت فقب صدا ما ملكو داسي أي أغبحان وريرا يصعب كمالك لا يوتك يا نواني وحولي وحبسوا دويني يا فوسي عبد الرحمن ورفا صوماليا وحا إذن تعالى أبين
أركينو مشميالو أركينو ميالو كوبن أركينو ميالو وطن بوليسا مجالا بورما أحبوب أسماء الغرفة أولا وأنا كان لدي وأنا ترى ما هاي الشخصية مجالا وأنا أقول لك أنا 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 أقول وما تسيري فوسي عبد الرحمن عرفا سيلو الشيغي رنهانتي ماموكا أود الستيد وحال أساسي مدلبي يتونسنا كهرا ماموكا سينا وحقو سيلو باسفتها ووشقين إياه وأكتف النقوم وايه وفهم كددك ديغانك جوغو أن فهمين وقبسشد ماموكو إن أي تايهو المركب الشيغي dadka maamulka ku haysta gacantooda ee Soomaaliyeed maanta waa arki kartaa ee fadhiya miisaska talada lagu gooyay iyadoo aqoonta gobolka lagu tilmaamo in ay tahay aqoontiisu mid tahay haddana aqoonyahanadiisu ay tirbeel yihiin ayaa haddana arkaysa in habacsanaan baahsani ay jirto taas oo aan u aaneynno in ay tahay xaqqa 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 insha Allah waxaan rajaynaynaa إن ما أنت داري أترك علي أي كدو أنت أي كوي ورغو جوي جري ماشا إما أرتكير جري وحمل كرالك كينا وحمل كرالك كينا ووحا ومد سنة أوقف ومدني إيان أيار كفرا إذا نهان دقا نهان بقاراهان وحا استوى هذا جس وحي أبا أنت هي كليلة فهم أيمان كينا دعانت كوخبصته هذا وحا سؤلنا وين يا مهدين سيو هلك نغير على أرك المدود بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بالمان في القصور من عبارة الشركة الحمد لله والله وبركاته كل هذا الوضع الكبير واحد لوها الله أبو دمارة كان أبو دمارة أردت أعوام حيها للي أنا كنت كده لقاها ديو لبعا حلم معه دي كده تبع ديجان وتهي تبع ديجان تبع لكتلية إذ نينك لا أو ملك لكي يمجي ولا حاش الشيخ هنغضب ولا مصبحي هنغضب ولا عيدك لها نغضب منك ديجان كيسكلها وغاز الكوبية هاي بعتبر إذا ذيك بقول أسمع إنت كلام الله أنا أما أنا كريم يا أما أنا أقول طول يا إنت كلام ولا كتبني غير كذا بالبوس واحد هاي سدى فوسي بور يا وشجع وارتلاه بور بيت الله إن أنا إنه بس كنت شنو كعمل سبسمة وعبيد وغاز كذا وحي كل عيب موضوع سناي أرجع أوجاز كنا على نية صلبة وإذا طلع أرجع أوجاز كنا على نية صلبة وإذا محاه للي وحي ماشى كذا عيب أي ولبا رك إنك ما راح ينور شيء للي أو إنك بين مثلي أي كده بين أنت حساب تاني ولي أي نجم وإذا أرجع سي شو بسوي بسارة هذا كله كل بسول الماضي لكن أنا حلم مت بنون لها سبرون تقال واحد سؤال سياسي تقول موسي يدل يرتو بعين استسرم سياسي تقول موسي وعيا حكومة كوغا نيكلا قط بفريا نيكلا كقضايا نيكلا كإيبليا دل يرتو دين واحد وحياة عين جدا وإلى اليوم أنت ما أنت نيكا سياسي كاسك قبلينا أنت دورها واحد واحد يعني بلا كوكي ليش أنا؟ هذا ما أخذ لهم كوشة كذا يا أبا كريم كوشة كذا يا أبا وسير كوشة كذا يا تيك توك كذا ما له أما محيها اللي سووا من عند سواها لأنه كراسي بموسيقى هاي ما عندها خير وهاي ما تقول ده كذا إن اللي جيسوا حالا
madaxweynaha dowladda federaalka ee Soomaaliya madana Xasan Sheekh Maxamuud iyo dowladdiisa iyo wasaaraha dowladda federaalka madana Xamse waxaan kala oo halkan aan caawa mahad uga celinaya wasiirka arrimaha gudaha fiqi oo isaga naftirkiisu hawl adag ka haya madaxweynaha dowladda federaalka ee Soomaaliya lagu gudbinayo waxa weeyaan madaxweyne dadka reer awdal muddo badan ayay dadka Soomaaliyeed soo eegayeen maanta run ahaantii waan arki karnaa halka ay wax marayaan haddii reer awdal ay baxaan oo wadanka ay ka baxaan oo meeshaas maanta dadka u soo feeranaya ay qaataan berri inta kalena waa ay baxaysaa marka waxa weeye madaxdii reer awdal istay waa ay joogaan waxay ku sugan yihiin magaalada Muqdisho run ahaantii waad is arkaysaan shalayda markii ay yimaadeen waa ay sheegeen fariintooda iyo waxa ay xambaarsan yihiin run ahaantii waxaan aan rajaynayaa in aad wax badan ka qaban doonto hoosna aad u eegi doonto waxa loo baahan yahay waa sharciyad weyn sharciyadaasi waxaan rajaynayaa soo noqodkooda inay la soo noqon doonaan sharciyada iyagoo أنا غلامي في الصومالية شد عدو الاستاقي Tomorrow.